مصراعون، جي اٺ مصراعون هن ته ٻه گهٽائي ڇڏ، ڇهه پڙهه. ڪجهه به نه. استاد مٺو ڪڇي جو راڳ اهو ئي لڳو پيو آهي جيڪو مير همت علي جي خان جي پٽ جي شادي ۾ به ڳائي. هن جي سچائي راڳ سان. اڄ اسان کي خبر پئي آهي ته اسان جي منهنجي ڏاڏي جي راڳ سان ڪيتري سچائي هئي. هن زندگيء ۾ زر ڪمائي پر غريبن کي کارائين، ان اٻوجهن کي کارائين، ان مسڪينن کي هن کارايو. ان اوطاق تي ويٺل هوندا هئا اهي معذور، اهي ويچاريون بي وايون. صبح جو اچيندو هو ته اهي ڊگهه پئسا کڻي ايندو هو پر ورهائي سڀ انهن غريبن ۾ ڏيندو هو. سائين هي هن جا، هي هن جا، هي هن جا ۽ استاد وٽ ٻه پير ڏينهن جا ٻه به ٿيندا هئا ته استاد وٽ سگريٽ جا پئسا به نه هوندا هئا. وري چوندو هو مولا نئين سر روزي نئين ڏيندو. پوء سڀ غريبن ۾ ورهائي ڏيندو ته سائين تڏهن ان جو امر نالو ٿيو. تڏهن محمد اسحاق منجهان استاد مٺو ڪڇي ٿيو. شاهه صاحب جو هڪڙو بيت آهي. نئون نينهن سيچاڻي شينهن. ٽي مثال، نينهن، سيچاڻي، شينهن، ٽنهي قصد ڪباب سين. سائين جنهن کي نينهن لڳل آهي نه اهو ماهه ڪوري پيو ان کي به روز نئون گوشت ٿو کپي ۽ تازو ٿو کپي. سيچاڻي باز جو مثال آهي ان کي به تازو گوشت ٿو کپي ۽ روز ٿو کپي. نينهن، سيچاڻي، شينهن، ٽنهي قصد ڪباب سين. کائين راتو ڏينهن ته پڻ ڀڻن بکيا. ته اسان کي انهن ماڻهن جي بک آهي جيڪي اسان جي رنگ کي ٻڌن ٿا، جيڪي اسان کي سهن ٿا، اسان کي گهرائين ٿا، محبتون ڏئي اسان کي پنهنجا پئسا ڏئي، پنهنجا هار پارائين، اجرڪون پارائين، ايترو پنهنجي گهوٽ کي مان نٿا ڏين جيترو اسان راڳين کي مان ٿا ڏيون. اسان جو فرض آهي ته انهن سان سياستون نه ڪريون، انهن سان ٺڳيون نه ڪريون، انهن سان سڌا اچون، جنهن جو سڏ آهي ته انهي سڏ تي وڃڻو آهي. پنهنجي فن موسيقي سان سچا ٿينداسين ته دنيا ۾ امر ٿينداسين، نه ته ڪجهه به نه ٿيندو اسان جو سو آئون پنهنجي ڏاڏي جي مشن کي جيڪو بابا مٺو ڪڇي لاڙ ميوزڪ اڪيڊمي هن جو خواب هو اڄ الله سائين اسان کي سگهه ڏني آهي ۽ منهنجو هڪڙو وڏو هڪڙو حوصلو ايترو منهنجو وڌي ويو آهي جڏهن سردار شاهه صاحب سان مون ملاقات ڪئي آئون هڪڙو لاڙ جو سادو ماڻهو آهيان ڪير مون کي هي گهنڊ وجهي نهاريندو هو تڏهن آئون ڳالهائڻ بند ڪري ڇڏيندس اسين ايڏا سادا ماڻهو آهيون پر هن اسان جو ايڏو حوصلو وڌايو ايترو حوصلو وڌايو جو ميدان ۾ اچي وياسين. سائين هاڻ سڀ ڪم اسان کي ڪرڻا آهن. الله سائين شاد آباد رکي سائين اسان جي محترم سيد سردار علي شاهه صاحب کي ۽ شاد آباد هجو سڀني ڀائرن جي دوستن جي مهرباني يا علي مدد حق موجود.